ٻين جو انعام مون کي مليو آهي هزار رپيا. آئون تمام ٿورائتو آهيان. رئيس محبوب خان سريوار صاحب موجود آهي. ميرو خان مري صاحب جي مهرباني. رئيس عزيز الله چانگ جي مهرباني. ڊويزن سکر جو آهي شڪار. اهڙا قدر ڪيو لالا رحيم جو. پهلوان جمالي ۽ کيرو پهلوان واحد کيرو ۽ پهلوان. پهلوان آکيرا ها جمالي جمالي ۽ کيرو واحد کيرو خير محمد جمالي پهريون جوڙ واه واه جمالي واه واه جمالي واه کيرو ٻڏي پيو آهي واه پهلوان رحيم جو انعام ڏيو رحيم لالا رحيم کي انعام ڏيو واه جمالي واه. لڳي تاڙي لڳي تاڙي. پهلوان کوسو ملاح ۽ پهلوان ان جو حريف پهلوان الله بخش شيدي ۽ پهلوان. سنڌ روايتي سياست صاحب کي ۽ بابارو اجرڪ پارائيندو. جمالي جو جمالي کي انعام ڏيو لالا رحيم کي انعام ڏيو. پهلوان ادا ويهي رهو ٻيا پنهل ٿورو ويهي رهو هيٺ ٻيا ويهي رهو پهلوان ماريو بنگڙار بنگڙار ماريو پهلوان. هاڻي هڪڙا جهليو هو کڻيو وڃي. پهلوان هن شيدي کي ڏاڍا ڌڪ ڏنا آهن منگڙار. هاڻي شيدي توکي موڪل آ. هل. واه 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 واه. منگڙار کي اهڙو ڌڪ آيو ته آئيندي سال دول کڻي. چاڪر منظور ڀٽي، حاڪم منگڙار، حاجي شيدي، حاجي شيدي، حاجي شيدي ۽ حاڪم منگڙار سخت نه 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 حاجي نه. ڊاڪٽر صاحب جي مهرباني. سينئر صحافي ڊاڪٽر بچل لڌو صاحب جي مهرباني. پهلوان واه واه مڱڻهار واه. ناظم مڱڻهار ناظم مڱڻهار نعيم شيدي ٿورو اڳتي قدر ڪيو جمالي جو. مڱڻهار ۽ پهلوان شيدي. رئيس محبوب کي اپيل آهي هن شيدي کي انعام ڏيو ڪلهه به ٻئي ڪري ويو نڀاڳو اڄ به ٻئي ڪري ويو هن کي مائي موچڙا هڻندي گهر هان سڀني کي چوان ته وڃ ته سهي نڀاڳا هي نڀاڳو ڪري پيو آهي پهلوان. مجيد ۽ کوسو، پنهل کوسو مٽياري، مجيد جت کوروا چوڪ، واه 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 جت ۽ پهلوان جت ۽ پنهل ها مجيد واه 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 هل واه مجيد واه واه هي پاڻي واري جو سخت مقابلو آهي قدر ڪيو مجيد جو اچي بابو بروهي. اجي امير لاشاري بابو بروهي پهلوان هي ڀلو جوڙ شروع ٿي ويو آهي منظور ڀٽي ۽ پنجاب جو ڇوڪرو آهي چاچڙ پنجاب جو ۽ منظور ڀٽي بدين جو سخت مقابلو ويهه ڇڙا ويهه پهلوان قدر ڪيو قدر ڪيو پهلوانن جو قدر ڪيو مجيد جو قدر ڪيو پهلوان منظور ڀٽي ۽ ننڍڙو فرحان ۽ بشير جو فرزند آهي بشير چاچڙ جو پٽ آهي جيڪو منظور ڀٽي سان مقابلو پيو ڪري منظور ڀٽي فرحان چاچڙ پهلوان سخت مقابلو آهي. ڇا ٿيو وا ڇا ٿيو ملڪ ڪندو پهلوان هل ها چاچڙ ها منظور هل گهوڙا گهوڙا هل ادا زمين ۾ گڏ پڄي ويو. امير لاشاري آئون وري هڪ دفعو حاجي عبدالغفور ميمڻ صاحب جو ٿورائتو آهيان بابو رسول بخش داسڙي صاحب جو ٿورائتو آهيان. مهمانن ۽ اميرن کي اپيل ٿو ڪيان ته هي پهلوان. بشير چاڪر ۽ لالا رحيم هي وڏي ۾ وڏو جوڙ آهي هنن تي خصوصي انعام رکو ته توهان جي به دل خوش ٿيندي پهلوانن جي دل خوش ٿيندي توهان جي مهرباني پوري مل آهي ۽ هي باقاعدي دل ۽ انعام جا حقدار آهن پهلوان لالا رحيم واه واه امير لاشاري واه واه لاشاري واه. واه پهلوان لالا رحيم واه واه بشير چاچڙ واه چاچڙ ۽ پهلوان لالا رحيم پهلوان سخت مقابلو آهي مقابلو ۽ پهلوان بشير چاچڙ نظم ٿورو ويو مل سخت آهي مهرباني مهمانن جي. حاجي حاجي محمد خان مهرباني ڊاڪٽر بچل نبي صاحب جي پهلوان بشير لالا رحيم قدر ڪيو امير لاشاري جو پهلوان نامه بشير چاڪر لالا رحيم پٺاڻ پهلوان لالا رحيم هل واه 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 لالا رحيم امير لاشاري جو واه لاشاري واه. ۽ پهلوان الله بخش شيدي قدر ڪيو بشير چاچڙ انعام تي آهي چاچڙ جو قدر ڪيو پهلوان بابا ننڍڙا ويهي رهو ٻيا ويهي رهو پهلوان شيدي ۽ پهلوان مڱڻهار هيڏانهن پهلوان واحد کيرو ۽ خير محمد جمالي پهريون جوڙ مل پوري مقابلو سخت آ. مشير چاچڙ وڙهي پهلوان مجيد جت سان، مجيد جت مشير چاچڙ. واه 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 مجيد ڳولي ورتو مل سائين لکيو آ. هن مل کان پوء تياري ڪري مجيد جت ۽ پهلوان مشير چاچڙ 1000 رپيا انعام ملي ويو 1100 انعام هو نه پهلوان. پهلوان شيدي ۽ مڱڻهار واه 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 واه. انهي جي ڪري اسان سڀني ملن پهلوانن فيصلو ڪيو ته محبوب خان اسان جو چونڊيو آهي سڀني سنڌ جي سڀني ملن پهلوانن تي مهربان آهي رئيس. ڀلي جيڪ مان واه سکر به ملاکڙو هجي، رئيس محبوب خان اتي ضرور پڄندو آهي. هڪڙي تاڙي وڄايو رئيس جي لاء. لڳي تاڙي، لڳي تاڙي. پهلوان کيرو، پهلوان جمالي. جمالي ۽ کيرو سڄي سنڌ جا ملا. هاڻي وري وري محمد خان جو بل آهي 500 روپيا جمالي ۽ پهلوان واحد کيرو جا. سخت مقابلو مقابلو جاري آهي کيرو ۽ جمالي واه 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 جمالي جمالي آ کيرو کيرو آهي هل واه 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 کيرا واه واه سهڻا واه. پهلوان ٻيا ويهي رهو، مزو ٿيندو هاڻي، وري مزو ٿيندو سڀاڻي. پهلوان چاچڙ ۽ مجيد جت، جت جت آ، کير جو قدر ڪيو. اڃا مزو ٿيندو سڀاڻي. پهلوان ها مجيد، ها مشير چاچڙ. جيئن ته پهلوانن جا مقابلا جاري آهن، هاڻي کيرو ۽ لالا رحيم مقابلو ڪندا. اسان کي وڏي خوشي آهي سنڌ مل ايسوسيئيشن جا سرپرست موجود آهن ۽ بدين ضلعي جا سرپرست اعليٰ موجود آهن ڊاڪٽر بچل لڌو واه واه پهلوان مجيد واه هڪڙي تاڙي مجيد لاء وڄايو لڳي تاڙي. پهلوان مغل مغل آهن پهلوان مقابلو جاري آهي مقابلو سخت کان سخت آهي پهلوان قدر ڪيو مجيد جو هيڏانهن واحد کيري جو قدر ڪيو. ملا سدا ملا هي غلام الله جو ملا آهي ور جو ۽ چاچڙ پنجاب جو. مقابلو جاري آهي. اڄ ٻئي سرپرست اعليٰ هڪڙو سنڌ جو رئيس محبوب خان سريوال ٻيو بدين جو سرپرست اعليٰ ڊاڪٽر بچل لڌو موجود آهن. پهلوان ملاح ۽ چاچڙ واه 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 ملاح بچي ويو وري ملاح جو جانٺو پهلوان. کيڙي جو قدر ڪيو، مجيد جو قدر ڪيو، جت جو. ادا شيدي پري تي شيدي، جهڙو ڳئون جو ڦر مٿي تي کڻي آيو آهي. ويهي رهه. نڀاڳا. پهلوان. واه واه چاچڙ واه. واه چاچڙ واه. ٻي ويو ڦڏائي. ۽ 500 روپيا نور علي مري صاحب جو، هاڻي ٿي ويا 1200 روپيا. لالا رحيم واحد کيرو انعام 1200. پهلوان مقابلو جاري آهي، جيئن ته اڃا بيهه وڌندو، ٻئي ملون ٿينديون، شوقينن جون نظرون آهن انهي مقابلي ۾. پهلوان رحيم خان پهلوان. پهلوان ٻنهي جا هٿ پئجي ويا آهن ڇاتيون ڇاتين ۾. پهلوان رحيم خان پهلوان واحد کيرو. مقابلو جاري آهي، سخت مقابلو آهي. پهلوان ٻئي هڪ ٻئي کي جاچين پيا. مقابلو سخت کان سخت، لالا رحيم ۽ واحد کيرو. پهلوان کيرو ۽ لالو مل پهرين، مقابلو سخت، جوڙ پهريون. واه واه لالو ۽ کيرو. ۽ لالو واه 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 واه. مقابلو جاري آهي، پهلوان واحد کيرو پهلوان لالا رحيم مل پهرين، مقابلو سخت. واه واه کيري جو جانٺو لالو ڇڏائي پيو، لالي واري جي ڪوشش ڪئي. پهلوان ويهي رهو ڇوڪرا ويهي رهو. پهلوان ها کيرا ها لالا، لالو ۽ کيرو سخت مقابلو آهي. واه واه پهلوان لالي ٻلڻ آيو، وري کيري جو جانٺو، وري کيري اندران ڦاسايو، لالي کيرو ڇڏائي ويو. لڳي تاڙي لڳي تاڙي. بشير چاچڙ. پاڳارو مارو مغل، مير منور مغل ۽ چاچا روشن مغل هي ميلي جا اڳواڻ سربراهه آهن. مجيد جانٺا پيو هڻي، مشير ڇڏائي پيو. وري مشير جو جانٺو، مجيد ڇڏائي پيو، سخت مقابلو، مقابلو جاري. ها مجيد، ها مشير، مشير ۽ پهلوان مجيد، سخت مقابلو آهي. واه واه مشير چاچڙ واه. اهو پنجاب جو پهلوان. پوليس انتظاميا جا عملدار موجود آهن، انهن ۾ سينيئر جمعدار ڀاء روشن پرياء جي مهرباني موجود آهي. پهلوان سخت مقابلو، کيرو ۽ لالا رحيم واحد کيرو ادا ويهي ڀريو ويهي رهو. پهلوان کيرو ۽ پهلوان لالا رحيم. کيرو کيرو آهي، لالو لالو آ. عمرڪوٽ ۽ ٺٽي ضلعي جو مقابلو آهي. ٻئي بادشاهي شهر آهن عمرڪوٽ ۽ ٺٽو ضلعو. ٻئي ڀلا مل. رحيم پهلوان واحد کيرو مل پهرين مقابلو سخت، انعام 1300 روپيا. مشير جو قدر ڪيو چاچڙ جو، چاچڙ کي انعام ڏيو. ها واه کيرا، کيري ملڻ آيو، لالو بچي ويو. وري کيري جا جاڙا جانٺا، لالو ڇڏائي پيو. ها واه واه.